السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين، وكفى بنا حاسبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ عذابے کہ گونش لگی، عذابے کہ گورش جنت، گڑا نوں زاننت کہ ما تباہ و برباد بوتیں۔ انا کنا ظالمین۔ ما ظالم اتیں، ما اللہ ءِ خبر نہ زرتاں، پرے بلاہی گرفتار بوتیں۔ بلے ہما روچ کہ پدا بدل و بیر و باری و حساب و کتاب ءِ روچیں، آ روچ ءِ حالا گوش بدار۔ نضع الموازين القسط ليوم القيامة۔ پہ قیامت ءِ روچ ءِ حساب و کتاب ءِ وقت و مدت ءِ آیگا عدل و انصاف ءِ شاہیم ایر کنگ و تیار کنگ۔ موازین القسط، عدل و انصاف ءِ شاہیم۔ یعنی گوں کسا ظلمی و زیاتی و ناجائزی نبی۔ و پہ انصاف ءِ خاطر ءَ شاہیم ایر کنگ با، پرے خاطر نہ کہ ظلمی۔ پہ ہمے خاطر فرمان کہ فلا تظلم نفس شيئا، ہچ کسی ءَ را ہچ پیمیں ظلمی سرا نئیت و نہ کپی، کس سرا ظلمی زیاتی نبی، کسی بیری و حقی تاوان و گار نبی۔ یک۔ ءُ گار و تاوانی دوریں گپے۔ وإن كان مثقال حبة من خردل۔ اگر کسی ءِ کرتگیں، کسی ءِ مال و ہستی و اود ءَ آئی کارا آؤکیں نیکیں یا بدیں، کچ اسپنتانی دانگی ءِ برابر ءَ بہ بیت۔ اسپنتانی دانگ چی یے؟ و ہم اگر اشرا ما سہریں اسپنتانے نہ، آئی دانگ انگا کستریں۔ اگر اسپنتانی دانگ یہ اندازہ یا کسی آخرتا ہنچیں چیزی گونی کہ بایدیں آئی حسابا بگی یا آئی حسابا بدن، أتينا به۔ اللہ فرمانے کہ ما ہمائی اسپنتانی دانگ وزن مطابق آئی نیکینا یا آئی بدینا، آئی عدلا یا آئی ظلما کاران و آئی دستا دیا۔ وكفى بنا حاسبين۔ پہ حساب گرگا اللہ فرمان کہ من بس۔ چو مبی کہ یکے دل تہا کیتیں کہ اولی انسان تا آخری انسان کہ ای زمین سرا کہ ای درینانا حساب دیگی۔ و آئی علاوہ حیوانات، دلوت، اشانا ہم حساب دیگی۔ تنا اندازے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ دو نریں حیوان، مثلاً دو گورانڈ یا دو پاچین، یکی کوٹیں، یکی کانٹی، اے وت ما وت مڑا۔ تو ظاہر ہے آرا کہ کانٹ بر و آرا کہ کانٹ بر نہیں، آ کانٹے سر و کلہ بے کانٹا و کوٹا گیشتر تورا۔ فرمان کہ اشان ہم حساب دیگ کپی۔ ہمشان ہم۔ اگرچہ حساب و کتاب و رند، پدا آیانا دگہ جنت و جہنم نیست و آیان وجود ختم کنگ بی، بلے اے بے وس و بزگیں انسان وت و اللہ اے مخلوق کہ آئی نام جن ایں، اشانا حساب و کتابا و رند جنت و جہنم ہم درپیش ایں۔ كفى بنا حاسبين۔ اے تمام حالتانی تہا اللہ فرمان کہ پہ حساب و کتاب گرگا من کافی و بس۔ کسی دل تہا اے گمان مئے کہ اینکہ انسانانی تہا من وترا جاہے چیر دیاں، من جاہے چیر تراں، من جاہے پشتا، ممکن ہے کسی را اے خوف ہیں کہ اینکہ مردمانی تہا منی نیکیں گار باں، یا یکے اے سادگی تہا ہیں کہ اینکہ مردمانی تہا منی بدیں گار باں، من جند گار بی، چیر تری وترا اینگو آنگو چیر دیاں، پشتا دیما۔ من کن نا، كفى بنا حاسبين، من اللہ پہ حساب گروا تمام منانا بس۔ کس بے حساب پشت نہ کپی۔ کسا کہ چی کرتا، آرا وتی کرتگینانی حساب و خیر وتا وت معلوم ایں، بلے پہ نضع الموازین القسط، چونکہ شاہم پہ انصاف خاطر اودا منڈگ و ایر کنگ و تیار کنگ با، پہ ہمے خاطر ہر یکے آرا پدا ہما شاہیم وزن و کچ و حسابا کنگ و پیش دارگ بی کہ اے تئی اے عمل، اے تئی اے عمل، اشی انکہ وزن و اشی انکہ وزن۔ و پہ نجات اے کافی ایں، پہ تباہی اے کافی ایں۔ ادرا پہ قیامت روچ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.